د شرمگاه حفاظت والحافظات آغا زنانائے آغا شدے چکیم شدے د خپل فروج حفاظت کو والذاکرین اللہ کثیرا والذاکرات آغا کسون چه پا کسرت سر اللہ یدوی و آغا شدے چکیم خال پا کسرت سر اللہ یدوی اعد اللہ لهم مغفرتا و اجرا عظیما اللہ دے دغی خال کے دے پورا مغفرت تیور کڑائی دائی و اللہ دا خال تا دیر وٹ اجر دن کری کیم شی گندے چکیم خال کا حیادارہ وی اور پیچھے صفاسو کلے گی حضور پاک علیہ السلام یعنی ارشاد و فرمایا چوئے انسانوں نے امخ کی چه دپو زمونا کے موجود ہوئی آغا دے پورا ہو دو نن دے اونم پا خالتا چکیم موجودات آئی آکا وڑی کئی بھی کستروی اللہ رب العزت پیغمبر دانا افتویلی دی چه دے دوے شای حفظت موتا رو کئی دے جنات زیمہ دورا دے مونا وخلائی یو سڑی تا دا افسار زیمہ دورا وخلو یو سڑی تا دا ڈی ایس پی یا ایس ایچ او یا کرنیل جرنیل دا ودار سر وکو اے چه دخ پا اختیار کے آر شایی دفتا دا چه سو ہے یا غا پیرا کوي یا ملک تا ودائر سر وکو افسوس دا دائی چه دی ملک پا ودبون دی موتو غا دا اعتبار دائی آج سر تا وی یا غا خلی خود دوے سر جہانے سردار چه موتو تو پورا ودا کری دو چه موتا دی دوے شے ودا رو کئی زو دی توست پورا جنات زیمہ دورا در کون آغا کیم شای چه دی دوے ورشنے پا مانس کے دائی یعنی شبا و دی دوے ورنے پا مانس کے دائی شرمگاہ پیغمبر فرمائی چه کیم خالق موتا دی دغ شے حفاظات زیمہ دورا رو کو دغ سری دی جنات زیمہ دور سکتا دا دمرا بربود گناہ دائی وہ معاشرہ کے عام دائی یو بل نسترگی پٹائی وہ معاشرہ کے پہارا معاشرہ کے عام شوائی دائی دا دمرا بربود گناہ دائی چه داغا دی قیامات دی روستل سباب جوڑیش ادغ پا وجہ مندے قیامات روسی ادغ گناہ پا وجہ مندے اللہ دا اسمون زکا بربود قرآن مجید کے اللہ فرمائی وَلَا تَقْرَبُ الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا اے خالقے دا زنا تا ماویر نجدے کے شئی زنا تا نجدے ماویر سی چے کیم شاید تو زنا تا ویر نجدے کوی ایغ فقہا آغا حکم پا زنا کی لی کر دے ہمیشہ کبیر خود دمر احتیاطو کو چا کیما سیر لہو سب آوے چا دوی پاگا بھونے نظیر نچو چکہ داس میں بھی چیزا زنا تا پہ ویر شکر دا وَلَا تَقْرَبُ الزِّنَا دے خدای حکم دائی اے خالقے تو زنات نجدے ماویر سی انہو کا نفاحش داغا بینو کا لیار ہو داغا بے حیائی دو وساء سبیلا او دا ڈیرہ بادا لیار ہو پدا ہوں چے کلا زنا پا دنیا کے عام شی اس زنا پا وجہ بندے نقصان داغا شی ہوں چے داغا دنیا جکیم دا مشتو سے حسب النصر سے دا چے پلنکایا ما پلنکایا دا پلنکی بیاوال ورطا لدیش پاتا نہ لگی چے چکتا ہے حسب و نصب سارا خلط ملچ سارا گاڑشی اچار دینے جوڑش اس بات جب لگی چھے وہ سو بڑی کے بچے کفالت تو یہ چوکو سوتیو یہ چوکو داو سپے کو دا غبر بودیش دو مداش آئی چھے اللہ رب العزت دے انسانوں نے پورا یوں طریقہ رائش کری دو شگی ہے آخا دائی نکاح آخری دے انسانوں نے پورا دائی پت زناور کے دانشتا اور دا چار چھے بغیر میں نکاح نہ خال زنا کو و زنا کے مبتلا شی دا چار دے زناورے دے انسانوں نے ندو و پٹھول نہ ہوڑ شایدہ دائی چا اللہ دے منے کھڑی نن بچائی کلا کلا سے نو کچھ کلا فرما بردارا بھی پلور خبرہ مانی ویلے نکے پدا ہاں چا موتا پلور ویلی دی چداس مانا کے مور مانے کڑایا استوز مانے کڑایا موتا خپل شیخ ویلی دی موتا پلنکی ویلی دی مشکو دے خدای بندگو نہیں قرآن منی حدیث منی دے اللہ دے اللہ رسول حکم منلے تا نومم پخفت ظلموں نے لگوالا ہی دائی میں سلمونی مش پورا پٹھول نہ دے اعزاز والا خبر ادا دو کہ زدو دغه نه ژوند نه معنی کی چې مشته خدای حکم کړی چې دا ماته حضور پاک علیہ الصلوۃ والسلام یې نه راش تلوش دای خپل جهنم د جهنم ټول غاړ شي نه وشو جنات یې او جهنم یې او چې کله دای په جهنم ته رده